والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، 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 صلوا عليه وسلموا تسليما. محبت دے نال پڑھ گھنسو، الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا نبي الله۔ یا الٰہی، آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ تمنا ہے کہ اس دنیا میں کوئی اچھا کام کر جائیں، اگر ہو سکے تو مولا ہم سب خدمت قرآن کر جائیں۔ یا الٰہی، ہم رہیں یا نہ رہیں، پر دل کی یہ دعا ہے، دین احمد رہے اور عزت قرآن رہے۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوستدار جملہ یارم، تا با اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، آمنوا، صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. حمد و صلوٰۃ توں بعد نہایت ہی واجب الاحترام میرے دوستو، بزرگو، برادر اکبر، میرے مہربان عزت مآب حضرت علامہ مولانا قاری محمد عبدالمجید سعیدی صاحب، ݙاڈھے سوہݨے انداز وچ جوان اپݨی حاضری پیش کریندا کھڑا ہا تے حضور دی محبت وچ سوہݨے نبی سئیں دی شان کھڑا سݨویندا ہا۔ انہاں توں پہلے حضرت صاحب خطاب کیتے۔ تساں الحمدللہ بڑی محبت نال سݨیے۔ اللہ تہاݙا آوݨا اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ سوہݨے نبی سئیں دی یاد وچ میلاد منایا ڳئے، اللہ قبول فرماوے۔ تساں پریشان نہیں تھیوݨا، میں جیڑھی آیہ کریمہ پڑھی ہے، ایندا تہاکوں ترجمہ تے ہک ݙو ڳالھیں سݨا کے اجازت چاہساں۔ سوہݨے نبی سئیں، ہک عرض کریساں، کما حقہ، جیویں نبی دی شان ایویں کوئی بیان نہیں کر سکدا۔ فرمایا، جتنا وݙا غوث ہووے، جتنا وݙا ابدال ہووے، جتنا وݙا صحابی ہووے، دنیا دا وݙا عاشق کیوں نہ ہووے، فرمایا، تساں سارے رل ونڄو، میرے نبی دی شان دا، سبحان اللہ، تساں ہک زلف عنبری دی شان بیان نہیں کر سکدے۔ کما حقہ، اگر ایویں پوری شان کوئی بیان کر سکدے تاں رب رحمان آپ کر سکدے۔ اللہ فرمائے، یا ایھا الناس، اے انسانو، قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ فرمایا، اے انسانو، بے شک تہاݙے رب دی طرفوں تہاݙے کول ہک روشن دلیل آ ڳئی ہے۔ نور توں مراد قرآن وی ہے تے سوہݨے نبی دی ذات وی ہے، لیکن متفق جیڑھی علماء دی ڳالھ ہے، برہان توں مراد جیڑھا ہے نبی دی، اے دلیل ہے۔ برہان توں مراد دلیل ہے۔ دلیل کتھ کتھے پیش کیتی ویندی ہے؟ میں تہاکوں اے کہنا، آکھسو، سبحان اللہ آکھو۔ ہاں، میں کائنی آکھݨا، کیونکہ میں ݙیہدا ٻیٹھاں تساں توجہ نال سݨدے ٻیٹھے وے۔ اے ڳالھ کوں جیڑھا توجہ نال سݨسی، اوکوں سمجھ آندی ہے۔ ہݨ میں اے ݙیکھساں، چاچے کوں راضی کوݨ کرݨا ہے تے سوہݨے نبی کوں راضی کوݨ کرݨا ہے، تے چاولیں واسطے کیڑھا ہے تے سوہݨے محمد دا فرمان سݨݨ کیڑھا ہے۔ ہاں، جیڑھا چاولیں کیتے اوکوں چاول ملسن، جیڑھا محمد دا فرمان سݨݨ ہے، جھولی دے وچ خیرات محمد دی پا کے ویسی۔ فرمایا، برہان توں مراد دلیل ہے۔ دلیل کت واسطے پیش کیتی ویندی ہے؟ ہک مثال ݙینداں تہاکوں سمجھ آسی۔ اچھا، اے ݙسو، رب کوں منیندے وے کائنی منیندے؟ منیندے ہیں، اساں سارے منیندے ہیں۔ رب ݙٹھا ہیوے؟ جݙݨ رب ݙٹھا نہیں تے رب کوں اساں منی ٻیٹھے ہیں۔ کئی پچھ گھدے کہ رب دے ہووݨ دی دلیل کیا ہے؟ رب ݙٹھا نہیں تے رب دے ہووݨ دی دلیل کیا ہے؟ اتھائیں علماء نے ہک مثال ݙتی، ہک بندہ دعویٰ کریندے، میں حافظ ہاں، میں حافظ قرآن ہاں۔ اساں پچھے، کاکا، توں حافظ ہیں، اساں تیکوں کݙی قرآن پڑھدا نہیں ݙٹھا، سورت پڑھدا نہیں ݙٹھا، سپارہ پڑھدا نہیں ݙٹھا، اساں کیویں منوں توں حافظ ہیں؟ تیرے حافظ ہووݨ دی دلیل کیا ہے؟ او آہدے، کاکا، جتھوں دل آکھی میرے کول قرآن دی سورت سݨ، جتھوں دل آکھی میرے کول قرآن دا سپارہ سݨ، قرآن دی آیت سݨ۔ سورت سݨاوݨا، سپارہ سݨاوݨا، اوندے حافظ ہووݨ دی دلیل ہے۔ ݙوجھا بندہ دعویٰ کریندے، میں عالم ہاں۔ کاکا، اساں تیکوں بیان کریندا نہیں ݙٹھا، وعظ و نصیحت کریندا نہیں ݙٹھا، سوہݨے نبی سئیں دا فرمان پڑھدا تیکوں اساں نہیں ݙٹھا، اساں کیویں منوں؟ او آہدے، کاکا، جتھوں دل آکھی قرآن دی آیت سݨ، قرآن دا ترجمہ سݨ، جتھوں دل آکھی حدیث مبارکہ دا میرے کول فرمان سݨ، ائمہ کرام دے اختلاف ݙسینداں، محدثین دا فرمان سݨوینداں۔ تک اے آیت دا ترجمہ سݨاوݨا، علماء دیاں ڳالھیں ݙساوݨا، حدیث مبارکہ سݨاوݨا، اوندے عالم ہووݨ دی دلیل ہے۔ تریجھا بندہ دعویٰ کریندے، میں مستری ہاں۔ کاکا، اساں تیکوں کم کریندا نہیں ݙٹھا، اساں کیویں منوں؟ تیرے کاریگر ہووݨ دی دلیل کیا ہے؟ او آہدے، چل میرے کول مسجد دا مینار بݨوا، چل میرے کول محراب بݨوا۔ اے مینار بݨاوݨا، محراب بݨاوݨا، اے اوندے کاریگر ہووݨ دی دلیل ہے۔ اے اللہ، اساں تیکوں ݙٹھا کائنی، تیرے ہووݨ دی دلیل کیا ہے؟ اللہ فرمیندے، اتنی وݙی زمین وچھائی می، زمین کوں چیر کے ایندے اندر دریا وہائے می، اتنا وݙا آسمان اپݨی قدرت تے طاقت نال کھڑا کیتے می، پلر کائنی، ستون کائنی، کھمبا کائنی، میری قدرت تے میری طاقت دے نال آسمان کھڑے تھیا۔ آسمان کھڑاوݨ توں بعد ستارے چمکائے می، ستارے توں بعد چندر کوں چمکائے می، چندر توں بعد سورج کوں چمکائے می، ہک قطرے دے نال انسان بݨائے می، انسان دا ڈھانچہ بݨائے می، انسان دیاں اکھیں بݨائے می، انسان دا نک بݨائے می، انسان دے کن بݨائے می، انسان دے ہتھ بݨائے می، ہتھاں دے پورے بݨائے می، انگلیاں سجائے می، انگلیاں تے ناخون سجائے می۔ انسان دے اندر سیل کائنی، بیٹری کائنی، اکھاں اچ نور جگمگاندا کھڑے، کوئی سیل نہیں، کوئی بیٹری نہیں، دل حرکت کریندا کھڑے۔ فرمایا، زمین وی، آسمان وی، پرندے وی، سورج وی، چندر وی، ساریاں چیزاں میری ذات تے میرے وجود دیاں دلیلاں ہن۔ لیکن لوگو، سݨ گھنو، میری وݙی دلیل میرے محمد دی ذات میری دلیل۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ میری سب توں وݙی دلیل کیا ہے؟ میرے محمد دی ذات میری دلیل ہے۔ جیں میکوں منݨے، میرے محمد کوں ݙیکھو، جیں محمد کوں ݙٹھے، اوں رب کوں منے، اوں رب کوں منے۔ تے سوہݨے نبی سئیں دا میلاد ہے، اے اساں منائی ٻیٹھے ہیں۔ ڈھیر سارے واقعات ہن، ڈھیر سارے واقعات ہن۔ جیڑھی تقریر یاد کیتی ٻیٹھا ہم، او نہیں سݨیندا۔ قاری صاحب جتھوں تقریر مکائی ہے، میں اتھوں شروع کر ݙینداں۔ کیونکہ تساں سبحان اللہ تاں آکھݨا کائنی، اساں پڑھݨے۔ آکھو سبحان اللہ۔ سوہݨے دی ولادت ہے، تقریراں سݨدے رہندے ہیں۔ سوہݨے نبی دی میں پہلے عرض کیتے، کما حقہ کوئی بیان نہیں کر سکدا۔ ہاں، اساں ٻہہ کے اپݨا ہاں ٹھریندے ہیں، سوہݨے نبی دی ولادت بیان کریندے ہیں۔ علامہ امام عساکر نے لکھیا اپݨی کتاب وچ، سیرت رسول عربی وچ، علامہ نور بخش توکلی لکھے، سوہݨے نبی سئیں دا نور، توجہ ہے۔